ادا ما شمارا بریکنگ حالے دئیگ ایں کہ کوئٹہ ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ جلسہ ءَ سردار اختر مینگل ءِ گاڑی ءِ نزیک ءَ تراک، 10 مردم بیران، بازینے ٹپی۔ سردار اختر مینگل سلامت ءِ پارٹی بنشون۔ سریاب ءَ بلوچ قومی راہشون سردار عطا اللہ مینگل ءِ سال روچ ءِ سرا برجم بوتگیں جلسہ ءِ آسرا سردار اختر مینگل ءِ گاڑی ٹارگٹڈ ارش کنگ بوتگ، بلے سردار اختر مینگل سلامت ایں۔ تراک ءَ چہ دو گارڈ ہم شہید ءُ بازینانی ٹپی بوگ ءِ حال ایں۔ ادا ما شمارا بریکنگ حالے دئیگ ایں کہ کوئٹہ ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ جلسہ ءَ سردار اختر مینگل ءِ گاڑی ءِ نزیک ءَ تراک، 10 مردم بیران، بازینے ٹپی۔ سردار اختر مینگل سلامت ءِ پارٹی بنشون۔ سریاب ءَ بلوچ قومی راہشون سردار عطا اللہ مینگل ءِ سال روچ ءِ سرا برجم بوتگیں جلسہ ءِ آسرا سردار اختر مینگل ءِ گاڑی ٹارگٹڈ ارش کنگ بوتگ، بلے سردار اختر مینگل سلامت ایں۔ تراک ءَ چہ دو گارڈ ہم شہید ءُ بازینانی ٹپی بوگ ءِ حال۔